هل دیوان علیہ بہت مہربان شکریہ جان بال کیا چاہو کیا کرنا ہے کیا کرنا ہے کیا کرنا ہے کیا کرنا ہے یار ویری گڈ انی کیا کرنا ہے شاہ جی کے تبصرہ اس بال تے غلط کیتا نہیں ٹھیک کیتا نے مرشد مرضی ہے
بتي برابر ان شاء الله دعا کر بھائی ٹھیک ہے نہیں گل ہی ہے اس میں کتنے مار رہے ہیں نانا پوائنٹ ہن ایمان دی کر چا سائی ہے نہ ہے یہ گیم ہے کہ بندے نے سفل سٹھا پتہ یان سچ کوئی نہ میں پھر بس کتنا کھلی حقیقت چھینے یار ٹھیک ہے اے نہیں اور دس چلو بھائی رات میں دیکھ کے بول دیا اور دس بھائی ساڑی گھڑی دے حساب نال تقریبا 9 منٹ باقی ہیں تیرے گوا اے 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 کوٹا لے با پھر کوٹا لے با دانی کوٹ بابن ضلع سرگوڈا ببرو بدمائش چل ببرو چل ابو بولے
ਕਿਹਨੇ ਅਲੀ ਸ਼ਾਹ ਵੇਖ ਲੈ ਮੈਂ ਤਾਂ ਗੱਲ ਗਲਤ ਨਹੀਂ ਕੀਤੀ ਹੈ ਆਉਂਦੀ ਰਹਿ ਸਕਦਾ
ਸਰ ਭੱਟੀ ਸਾਹਿਬ ਆੜੀ ਵਾਲੀ ਫੌਜੀਲਾ ਜਾ ਕੇ ਲੇਟ ਆਉਣ ਦਾ ਸ਼ੁਕਰੀਆ ਮੈਂ ਭੱਟੀ ਮੈਂ ਮਿਹਰਬਾਨੀ ਰਹਿ ਸਰ ਭੱਟੀ ਸਾਹਿਬ ਆੜੀ ਵਾਲੀ ਫੌਜੀਲਾ ਜਾਏ ਫਿਰ ਆਪ ਲੋ ਖੋਖਰਾ ਰਹਿ ਜੀ ਮੈਂ ਭੱਟੀ ਸਾਹਿਬ ਰਣ ਕੇ ਬੋਖਨੇ ਸਿੰਘਾ ਸਾਹਿਬ ਪੋਜੀਸ਼ਨ ਬਾਜੇਦ ਵੀ ਚੌਵੀ ਗੱਲ ਵਿੱਚ ਖਲੀਏ ਵੀ ਚੌਵੀ ਵੀ ਚੌਵੀ ਇੱਕੀ ਚੌਵੀ ਇੱਕੀ ਚੌਵੀ ਇੱਕੀ ਚੌਵੀ ਛੇਨੇ ਆ ਗਈ ਹੈ ਸਾਈਂ ਤੇ ਰਮਾਇਣ ਚ ਬੜਾ ਹੋ ਗਿਆ ਕਿ ਗਿੱਲਾ ਨਹੀਂ ਕਰਨਾ ਕੋਈ ਜਿਹੜੇ ਪਾਰੇ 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 ਮਿਹਰਬਾਨੀ ਰਹਿ ਨੰਬਰ ਲਾਟੀ ਸਾਹਿਬ ਰਾਈ ਸਾਹਿਬ ਕੋਟਲਾ ਫਤਿਹ ਖਾਂ ਬਾਬਰਾ ਭਾਈ ਰਿਆਜ਼ ਮੋਛਾ ਸਾਹਿਬ
ਲੋ ਬੜੀ ਮਾਦੀ ਅੱਛੀ ਗੇਮ ਨੇ ਖੁਸ਼ ਹੋ ਕੇ 200 ਰੁਪਏ ਦਾ ਇਨਾਮ ਰਿਆਦ ਪਹੁੰਚਦਾ ਜਨਾਬ ਦੀ ਮਿਹਰਬਾਨੀ ਸ਼ੁਕਰੀਆ ਮਿਹਰਬਾਨ ਜਨਾਬ ਮੌਲਾ ਲਖਾ ਸਾਹਿਬ ਕਿਤੇ ਗੱਲ ਭਈਆ ਮਿਹਰਬਾਨੀ ਮੌਲਾ ਲਖਾ ਸਾਹਿਬ ਲਖਾ ਸਾਹਿਬ ਇਸ ਤੋਂ ਬਾਅਦ ਕੋਈ ਪਿਛਲੇ ਪਾਰੇ ਦਾ ਬਦਰ ਉੱਤ ਸਾਹਮਣੇ ਲਾਇਆ ਜਿਹੜਾ ਦੇਰੀ ਲਟਕ ਜਵਾਨੀ ਦੀ ਉਹ ਮਰਦ ਸਾਹਮਣੇ مہربانی رحم مداد لاٹھی صاحب ریاض موچا صاحب چاند آ گئی ہے چاند آ گئی ہے چاند آ گئی ہے چاند ہے ہے ہائے چبھی لے ہائے ہائے چبھی لے ہائے اٹھ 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 چھوڑے اٹھ چھوڑے اٹھ چھوڑے اٹھ چھوڑے اٹھ چھوڑے اٹھ اچھنیا اچھنیا ਕਾਲ ਦੀ ਮੈਂ ਬਿਜਲੀ ਰਾਤ ਦੀ ਤੇ ਜੁੜਨਾ ਚਾਹੀਦਾ ਟਾਈਮ ਆਊਟ ਖਤਮ ਟਾਈਮ ਆਊਟ ਦੋਨੋਂ ਟੀਮਾਂ ਕੇ ਲਈ ਖਤਮ ਹੈ ਹੁਕਮ ਰੈਫਰੀ ਸਾਹਿਬ ਟਾਈਮ ਅਭੀ ਰਹਤਾ 1 ਘੰਟਾ 5 ਮਿੰਟ ਬਾਕੀ ਹੈ ਕਿਆ ਹੈ ਕਿਆ ਬਾਕੀ ਹੈ ਕਿਆ ਬਾਕੀ ਹੈ ਕਿਆ ਬਾਕੀ ਹੈ ਵਾਹ ਦਲ ਕਾ ਵਾਹ ਹੈ ਜੀ ਮੈਂ ਇੱਕ ਮਿੰਟ ਦੀ ਬਾਹਰ ਨਾ ਬਣਾਓ ابو شکیل تے بیٹھے نو ساڈی جوراتی نہیں ایڈی اسی کو نہ تن سدی رانا شکیل بھون دے والے دے محترم میں ساڈے کڑا دب دی جگہ دے ساتھ ماں پے کی ہو سکدا ہے اسی گستاخی کریے مہربان میاں پرویز بھٹا صاحب بھائی شکیل دے والے ساڈے بزرگ مت نمبردار ہو نہیں نہیں لگا میں ٹائم کول نہیں چھوڑ دے ਇੰਨੇ ਮਿੰਟ ਮਾਰ ਮਿੰਟ ਮਾਰ ਮਿੰਟ ਮਾਰ ਚਲੋ ਜੀ ਸਿੱਟੀ ਮਾਰ ਥੋੜਾ ਸਿੱਟੀ ਮਾਰ ਬਾਈ ਬੁਲਟ ਬਰਾਵਾ ਰੇ ਜਿਹੜੇ ਵੀ ਛੱਡੋ ਗੇਮ ਵੇਖੋ ਗੇਮ ਵੇਖੋ ਪੁੱਛ ਰੱਖ ਹੈ ਇਹਨੂੰ ਬਾਲ ਕਿਉਂ ਰਿਆ ਦੋ ਅਬੂ ਰਿਆਜ਼ ਵੇਖੋ ਓਏ ਅਬੂ ਰਿਆਜ਼ ਹੈ ਤੂੰ ਵੇਖੋ ਓਏ ਅਬੂ ਰਿਆਜ਼ ਓਏ ਅਬੂ ਰਿਆਜ਼ ਹੈ ਤੂੰ ਵੇਖੋ ਹਾਏ ਹਾਏ ਇਹ ਨਵਾਦ ਨੇ ਚੌਧਰੀ ਜਨੀਲ ਚਾਂਦ ਲਾਹੌਰ سوال فرماؤ جڑے میری حکم چڑے بیٹھے اور بھاجی آؤ ٹکٹ کائی گئے تھوڑے کانو فری یہ کہو وے کوئی میں چائنا دا باندر کنجیا کھلاؤ تو بھائی جانا جو تھوڑے کان گیٹ کھول دے بھائی گیٹ کھولو بس اکا صاحب کھول دے لو دے رضا کی بنی ہے تے ٹھائے کے نمبر ہے کوئی نہیں
کو پتا کوئی نہیں شانی موجود ہے کوئی پتا نہیں شانی موجود ہے چاند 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 آمڑ دے بلا چھینے رو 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 آمڑ دے ہائے او چھینا ہائے چھینا دا آج نہیں چھینا دا آج نہیں ہائے او چھینے ہائے بلا چھینا ہائے کے لگ گئی ہے کہ ببرو موجود ہے بیلا ببرو بیلا واہ ببرو واہ شانی خیرے ہائے ہائے یا کو چاند کے لب جا کو یہ بال آؤٹ بٹیر بھائی پوزیشن بدلے سے میرا بڑا بہ جاؤ ٹانگا ویکو ٹانگا ویکو ٹھیک ہے شاباش بیاره شاباش بیل تلکه بیلا آگی خیره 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 ستارا اٹھارا جی بلے کنی کر لیں ستارا اٹھارا ستارا اٹھارا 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 بیلا حالا آج ابھی تو بھائی کلات رکھ لی ہو جی بھائی تھے کیا بات ہے اٹھارہ اٹھارہ برابر مقابلہ جناب دے سامنے بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ یہ بال آؤٹ شاباش بہت خوب بہت خوب پریشانی تو دانی میں اور جھل بال آؤٹ اٹھارہ آلت چینج مہربانی ڈاڑا گول شیر چھپڑ سے مہربانی حاجی نئی بکر صاحب شہین آباد ہے ہائے اچھی نہ ہائے ہائے اچھی نہ ہائے اللہ بان اللہ اکبر بیلا سلیم بیلا سلیم اجاز چھینا پھر رہے چھینا موڑ رہے چھینا موڑ رہے ویکھو سارا میدان خالی پیا ویکھنا میں روک گیا کرما لے میں روک گیا چھینے آ گئی چھینے آ گئی ٹوٹ گیا ہے اوکے
ਦੇਂਦਾ ਉਹ ਵੀ ਅਸਲ ਇਹਨਾਂ ਅਜੇ ਉਹਨਾਂ ਦਾ ਕੰਬੀਨੇਸ਼ਨ ਇਹਨਾਂ ਦਾ ਜਗਣਾ ਮਤਲਬ ਛੀਨਾ ਨਾ ਆ ਜਾਵੇ